سلام طعني هبليز خبركم من فتوات تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلموده نس عزحرنا يوم حصرتن وانا نزبنا مزينات حزنا لكم مسينا لنا نسانا مكتالكم نعدمه فرما وعند قندرنا تخطمنا باكم ممكن أقبل أمنغو فيدرال منغستن مريحنا تودب حوحات قزيا من محدار تقراي زاتا كم استجمرن دا تقلس إيركم اتزاتا عمل كيتو زوات فيديو ونازر رابو خوين اللو بزرزرنا باكم ممكن أقبلين كوينات ماخلا مبرقه ازيو بزاس كف كونات تقاريدو مقصالو تقاليص زرزرون كتسمعكم مس كوينا السودان تتحيزون زتسمعوا حدشت حبريتات ابي مدلاونا تقاتيتم ابي ساعتنا بخم قرب يوم كبرات فتوات تخاتلتنا ازي امن قالوتن زكاتتم ناي وشت عدن ناي دغن زيناتاتنا اسكع فصامه مسانا بمصنح كتكتاتل وند عدمنا لايك كومنت شير سبسكرايب نخدغور دما بتحتنا نعدم أبدو كوردفان أبز قصة كبيد كوينات حد السودان ناي سالسان كلتن سبات وتحلف كم زخادة تقاليصكم أبي ملا دو كوردفان السودان كاب 4 اسكع 5 مقابيت كلتشان 20 ديسمبر قطاصراب معرابين أبي زي تخايد قجت بوحدو سالسان كلتن سبات كم زي تقاتلم من جتات حكمنا ني AFP أبي زهابو حبريتا تقيسم لهم سراوي السودان أبي من قد كارتم اتركب كثما برادما أبي تحت صر كم زاتوا تمال مقلاصم زذكريوم اب دوباو كوردفان كتما ديلينغ تمال حموس مقابيت حموشتم اب منبر كبابتات صرغاتات عداغا بتوكسن مدافعن متقعتا سب البو نفرتم تشعات سبات كم زي تقتل استقلص ان تخون 50 دما كاب قليل اسكع كبيد مقدات كم زبصحم تقلصلهم حدا منጭ حكمنا ن AFP اب زخابو حبريتم بزحات ابايتي كم زعنو ارغاغيص قبل يحبر اب معرب كوردفان كتما عالم وجلاد دما ب4 مقابيت زي تفصمه كلمه قعتن 18 سبات قتلوا تلو 25 دما كم زقوسلو كابت خبابي زي ترخب حبريتا ملاختم سراويت السودان اتينا اوارح زاكلابت زوبا كايد صنح متقعتا حيلتات قلطف دغف كفشلو مصلحون زفلتيوم اب زحلفو اوارح نتا كتما نمقصارب زي تخايد ترغغا مغچتم ب10 اشحاز قصور سبات كم مزابلو كم استقدريو زحبر زلو حدا بعال سلطان سراوي السودان ني AFP اب زخابو مغلص مقصار كتما برا عبي نطي مقيرو كون كم زخل دحر متقسم نال بويدن نكلو سمين كاردوفان زلعل صلوا كهلو زخل استراتيجيكا كتما مخانه تقيسلو يخون بر اتي نخلت معلتات زي تخايد كوينات هي 32 سبات نخموت مخناز زخونه متقعتي زوسد اكل من مخانو جن اسكا حزي كم زي تنصره تقيسلو إيران مس أمريكا زخون عين الزرربة كم زي تكاير قليصة مينستري قد توصى إيران زخون عباس أرغيچي أفز قد عمل كتو أبز زخابور إيتهم هاجرو توكسيد دون مبال زخون يخون دردر مس أمريكا كم زي تكايد فاتسيماون ناب دردر كم زي تقمت أرغاقيصلو أرغيچي مس EBS نيوس أبز نبروس في حزبالت آنحتم توكسيد دون مبال أحاتتنا نزلنا بمنتاي مخنياتنا دردر كنكايد مس أمريكا كبل يتقسم كل تجزكو مس أمريكا مسرح دردر كنجبر كيلنا نيرنا أمانغو اتدردر جن أمريكا قبل علينا متقعت فن كبل دحر متقسم نسلامه برازي خفتت أمريكا دحر حزي برنا خفتنا ندردر مس أمريكا ينقمتن كبل أسميرو اليوم أبي قداي ما أخلي مبرع الزلو حدشتم عبالتات نبز ملكة حبريتا كنسكركم إيران نمتقعت إيران إسرائيل ملاش مخابين ناب تيل أفيفن كالوت كتماتات إسرائيل متقعتات ميسائيل سبل بونفرتي كمزون شفت تقليصلهم بتوسخون أبت زوازر كبا مدبرات أمريكان مشاركتان إلى ما كمزخوناون تدعيصلهم حيالو كابتوم ميسائيلات أبي كم بعل سعود عرب زمسالا حقرات وشمت عرب بسرعة مكلخال آير ميسائيلات كمزبر عناون تقليصلهم سراويت إسرائيل قبل على بيروت سفيح معبلو متقعت نفرت كم زكايد تقليصلهم أبتن كتماتات زركبو السلامين سبات نتوقتات ناقص صلاب زخدل زل اوان ازيوم ابي كبير سكفتا مئتهم تقليصلهم إسرائيل ابي رئيس كتما إيران مالتون تهران حدشت متقعتات تفصم كم زلاون تقليصلهم أمريكان وتهدران علامات إيران نموقع دما بيتو زعينة سلاحتاوي نفرت كم زوفر تقليصلهم
እተን ከበርት ቦምብ ዝድብርያ ነፈርቲ ኣብ ትሕቲ መሬት ንዝርከብ መወንጨፊታት ሚሳኤልን ወተሃደራዊ ትሕተ ቅርጺ ብዓሰርተታት ዝቁጸሩ 907 ኪሎ ዝምዘኑ ትሕቲ ምድሪ ኩዒቶም ኣትዮም ከጥቅዑ ዝኽእሉ ቦምብታት ዝድብርያ ምዃነን ተጠቒሱሎ እዘን ሓደገኛ ነፈርቲ ሚኒስትሪ ምክልኻል ኣሜሪካ ዝኾነ ፒተር ሄግስተን ኣብዚ ጉዳይ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ ርእይቶም ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን እትፍጽሞ መጥቃዕቲ ናብ ዝለዓለ ደረጃ ከተብጽሖ ከም እትኽእል ኣጠንቂቑሎም ዓባይ ብሪታንያ ዝሃበቶም መደበር ዲያጎ ጋርሻ ንኣሜሪካ ስርሒት ንኽትፍጽም ኣዝዩ ክሕግዝ ከም ዝኽእል እውን ተገሊጹሎም ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ሰራዊት ኣሜሪካ ናብ ኢራን ንምልኣኽ ከም ዘይሓሰበ ገሊጹሎም ኢራን ኩሉ ክትከስሮ እትኽእል ኪሳራ ከሲራ እያ ክብል ዝገልጽ ዶናልድ ትራምፕ ኣብዚ ጉዳይ ድማ ኣጋር ሰራዊት ምስዳድ ግዘ ምብኻን ክብል ጠቒሱሎም እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ ካብ ማእኸላይ ምብራቕ ዜጋታት ዓባይ ብሪጣንያ ጽዒና ዝመጸት ፈላመይቲ ነፋሪት ብሰላም ብሪታንያ ምእታዋ ተገሊጹሎም ኣብ መንጎ ኢራንን ልፍንታውያን ሓይልታት ኣሜሪካን እስራኤልን ዝካየድ ዘሎ ኩናት እናተኻደደ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ኣብ መላእቲ ዞባ መጥቃዕቲ ኣየር ምውንጫፍ ሚሳኤላትን መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ተጠናኺሩ ይቕጽል ከም ዘሎ እዩ ዝጥቀስ እዚ ድማ እቲ ግጭት ኣብ ዝኸፈ ደረጃ ከም ዝበጽሐ ዘመላኽት እንዳተባሃለ ይርከብ ብዛዕባቲ ኣብ ኢትዮጵያ እናተበላሸወ ዝኸይድ ዘሎ ሲቪላዊ ናጽነት ኣመልኪቱ 41 ሃገራት ስክፍተን ገሊጸን 41 ሃገራት ዝሓቆፈ ጉጅለ ናብ ባይቶ ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ኣብ ዝለኣኾ ደብዳቤ ብዛዕባቲ ኣብ ኢትዮጵያ እናተበላሸወ ዝኸይድ ዘሎ ሲቪላዊ ናጽነት ዝተሰማዕ ምስክፍታ ገሊጾም ኣለዉ እተን ሃገራት ኣብቲ ናይ ሓባር ደብዳቤን ነቲ ኢትዮጵያ ምስ ባይቶ ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ብምትሕባርን እቲ ኮሚሽን ኣብ ስሩዕ ዳህሳስ መዛግብቲ ሰብኣዊ መሰላት ሃገራት ክትግብር ዝጸንሐ ኣወንታዊ ተሳትፎ እኳ እንተነኣደም ነቲ እቲ ሃገር ኣብ ልዕሊ ጋዜጠኛታትን ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ትፍጽሞ ዘላ ግፍዕታትን ኢደ ወነናዊ ማእሰርቲ በትሪ ነቒፈን ኣለዋ ብሰንክቲ እናወሰኸ ዝኸይድ ዘሎ ተግባር ገሊኦም ናብ ስደት ከምርሑ ከም ዝተገደዱ እውን ኣነጺረን ኣለዋ ብተወሳኺ እውን ኢትዮጵያ ሻውዓይ ሃገራዊ ምርጫ ንምክያድ ኣብ እትዳለወሉ ዘላ እዋን መሰል ሓሳብካ ብነጻነት ምግላጽ ሰላማዊ ምትእኽኻብን ምትእስሳርን ምሕላው ከም ዘድሊ እተን ሃገራት ኣስሚረን ኣለዋ ኣብ መወዳእታ ድማ ነቲ ኣብ ሰሜን ኢትዮጵያ ከየጋጥም ዘስግእ ዘሎ ግጭት ኣብ ምፍታሕ ኩሎም ወገናት ንመሰጋገር መስርሕ ፍትሕን ሃገራዊ ዘተን እናሰገሙ ስምምዕነት ሰላም ፕሪቶሪያ ክትግብሩ ይግባእ ክብል እውን ምክሪ ሓሳቡ ለጊሱሎም እተን ኣብ መጀመርታ ናይዚ ሰሙን እዚ ነዚ ደብዳቤ ናብ ላዕለዋይ ኮሚሽነር ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ዘቕረባ 41 ሃገራት ኣብ ጀኔቫ ዝርከብ ሕቡራት ሃገራትን ካልኦት ኣህጉራውያን ትካላትን ቀወምቲ ወከልቲ ሕብረት ኣውሮፓ ምዃነን ተጠቒሱሎም ሎሚ ኣብ ማሕበራዊ ሚድያ ሓንቲ ቪድዮ ክትዘዋወር ሙዓላ ስዒቡ ቀልቢ ሰሓበት ጉዳይ ኮይና ውዒላ ኣላ ከም ዝፍለጥ ኣብ ዝቐኒያት ኣብ መንጎ ፌደራል መንግስትን መሪሕነት ትግራይ ናብ ኩናት ከምርሕ ዝኽእል ከቢድ ወጥሪ ዓሲሉ ኣብ ዝርከበሉ እዋን ናይ መወዳእታ ጽንቃቐ ናይ ሰላም ኣማራፂ እንተሃልዩ ብዝብል ኣመራርሓ ትግራይ ናብ ኣዲስ ኣበባ ብምምራሕ ዘተካየዱ ከም ዝኾኑ ክግለጽ መጽንሑ ዝዝከር እዩ ብፍላይ እዞም 20 ኣባላት ክህልዎ ከም ዝኽእል ዝተነገረሉ ኣመራርሓ ግዝያዊ ምምሕዳር ትግራይን ሕወሓትን ዘካትተም ካብ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ዝሓቆፈ ኣባል ጉጅለ ናብ ኣዲስ ኣበባ ብምምራሕ ምስ መሪሕነት ፌደራል መንግስትን ምስ ዝተፈላለዩ ሃገራት ዲፕሎማት ክመኽሩ ትጽቢት ከም ዝግበር ምጥቃስና እውን ዝዝከር እዩ ነዚ ተታሒዙ እውን ስርዓት ብልጽግና ሓደገኛ ሓበሬታ ሒዙ ቀልቀሊሉ ይርከብ እዛ ቪድዮ ኣቦ ወንበር ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ኣብዚ ብተወሳኺን ጀነራል ጻድቃን ገብረትንሳኤን ኣይተ ጌታቸው ረዳ ሓዊሱ ቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብይ ኣሕመድን ካልኦት ላዕለዎት ኣመራርሓ ፌደራል መንግስቲ ኣብ ዝተረኸቡሉ እዋን ይመኽሩ ከም ዘለዉ እተርኢ ምስሊ እያ እዛ ቪድዮ እዚኣ መስርጫዋ ስዒባ ኣብ ትግራይ ምድንጋር ፈጢሩ ዝውዓለ እንትኸውን ብፌደራል መንግስቲ ኣብዚ ጉዳይ ኣብ ልዕሊ ትግራይ ክብለጸሉ ዝደለየ ፖለቲካዊ ወይ ከዓ ፕሮፓጋንዳዊ ምንቅስቃስ ከም ዝኾነ ብዙሓት ግምቶም እንዳንጸ
እናንጸባረቁ ይርከቡ ብፍላይ ድማ ምስ መራሕቲ ትግራይ ተራኺብና ምዕራብ ትግራይ ንኽምለሰለን ዋላ እኳ እንተተስማዕማዕና ንኤርትራ ንምድሓን ኩናት መሪፆም ዝብል ኣጀንዳ ንምንጽብራቕ ዝዓለመ ምዃኑ እዩ እንዳተቐሰ ዝርከብ ብሓፈሻ እቲ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝሰራጮ ዘሎ ቪድዮ ዝጸንሐ ቪድዮ ምዃኑ ዝተረጋገጸ እንትኸውን ስርዓት ብልጽግና ግን ግዜ መሪጹ እቲ ቪድዮ ሕዚ ክልቀቕ ዝገበረሉ ምንቅስቓስ ኣዝዩ ዘሕዝን እንዳተባሃለሉ ይርከብ